تفضلوني واسمعوا بقلوبكم يا سامعين، من قبل لا تستمتع الاسمع اطرق بابها. الشعر ديوان العرب والفرق بين المبدعين، فالابتكار ونادر الافكار واستجوابها. عليك يا قافي سلام وخل عنك العدلين، تبختر بوزنك وقافيتك في رقبها. للذوق الرفيع من اليسار لليمين، سجل حضورك فرصة جاتك جبها. يا صاحبي والخير كانه مطلوبك دنيا ودين، ركز معي واحسب لحاجة ثلاثة حسابها. الأولى ركز على مرضاة رب العالمين، ما غيره.